ڏسين پاڻ ٿو، پاڻي جي ڪيڏي کوٽ لڳي پئي آهي. اسان غريب وڃون ته آخر ڪاڏي وڃون؟ ڏينهون ڏينهن سنڌ ۾ صرف سنڌ ۾ ئي پاڻي جي کوٽ آهي. ڇا اسان غريب پنهنجي ٻچن کي هي سڪل ڀتر کارائينداسين؟ بلڪل باجبار تون صحيح ٿو چئين. هو ته رڳو پنهنجا ٽيم ڀري ويٺا آهن، اسان جو ڪجهه به نٿا سوچين. اسان کي ته پاڻي جو ڍڪ به نٿا ڏين. هل ته هاڻي گهر هلون. اسان غريبن جو ڪجهه به نه ٿيندو. ها يار اسان جي سنڌ ۾ پاڻي جي وڏي کوٽ آهي. هلو ته اعليٰ عملدارن ڏي هلون، وڏا آفيسر اتي آهن، هلي ۽ انهن کي هلي عرض ڪيون ته جيئن اسان جي سنڌ ۾ پاڻي اچي سگهي. ڀاء منهنجا، انهن سڀني جي آفيسن کي گهمي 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 اسان جون جتيون ئي گسي ويون آهن. اهي اسان جو ڪجهه به ڪونه ٿا ٻڌن غريبن جو. هتي غريبن جو ڪوئي به ناهي، ڪوئي به ناهي. ها يار اسان غريبن جو هتڙي ڪير ڪونهي ڪو، ڪير به ڪونهي ڪو. ڀائو جنهن جو ڪوئي نه هوندو آهي ان جو الله هوندو آهي. ادا الله ضرور هوندو آهي پر الله هن زمين تي رهڻ وارن کي جن کي ڪجهه اختيار ڏنا آهن اهي پنهنجا اختيار هميشه غلط استعمال ڪن ٿا. غريبن جي مٿان سواء ظلم جي ٻيو ڪجهه به ڪونه ٿا ڪن. اسان جو ڏوهه ڪهڙو آهي؟ اسان ڇا ٿا گهرون؟ پر جيڪو اسان جو حق آهي ادا، جيڪو اسان جو حق آهي، اسان اهو پيا گهرون. ۽ هي سڀ چون ٿا ته پاڻي جي کوٽ آهي، ڪٿي کوٽ آهي؟ صرف پنهنجا ڊيم ڀريون پيا وڃن ۽ اسان وٽ ئي صرف سنڌ ۾ کوٽ. هي ڦوڙ پنهنجي ٻچن کي کارائينداسين، هي سڪل زمين پنهنجي ٻچن کي کارائينداسين. صرف اسان کي ايترو ئي ته ٻڌايو ته اسان جو ڏوهه ڪهڙو آهي؟ هي جيڪي ذميوار آهن اسان کي پاڻي ڏيڻ وارا، ڇا انهن کي پنهنجي اولاد ناهي؟ هاڻي چوندا آهن ته ملڪ اسان جو ملڪ ٻن جي ڪلهن تي آهي، هڪ ته نوجوان ٻيو ڪسان. اسان ڪسان ئي مرنداسين ته ملڪ جو ڇا ٿيندو؟ آزادي ملڻ جو اهو ڪنهن کي به حق ناهي ته آزادي ملي ته هو غلط فائدا وٺي. ڇا ڪيو ادا تون ئي ٻڌاء اسان جو ڏوهه ڪهڙو آهي تون ئي ٻڌاء. ها ادا تون ئي ٻڌاء اسان جو ڏوهه ڪهڙو آهي؟ ڪهڙو آهي؟ ڪهڙو آهي اسان جو ڏوهه؟ ها يار اسان مسڪينن جو ڪهڙو ڏوهه آهي جو اسان کي پاڻي نه ٿو ملي. هنن کي الله هدايت ڏي جيئن اسان کي پاڻي ملي ته اسان غريب خوشحال ٿيون. الله ئي ته انهن کي هدايت ڏيندو پر هو هدايت گهرن ڪونه پيا. ڪٿي ڪٿي پاڻي آهي پر اتي به پاڻي جي کوٽ، جتي اسان جا سنڌي ڀائر ڏينهون ڏينهن پاڻي جي کوٽ جي ڪري پنهنجو پاڻ ۾ وڙهي مرن ٿا. ڇا اسان پاڻ ۾ وڙهي مرون، ٻچن جو پيٽ پاليون، آخر ڪيون ته اسان ڇا ڪيون؟ اسان غريبن جي مٿان ايترو ظلم ڇو آهي؟ اسان سڀني سنڌين جو اهو ئي سوال آهي ته اسان جو ڏوهه ڪهڙو آهي جنهن جي اسان کي هيڏي وڏي سزا ٿي ملي. خدارا خدارا اسان غريبن جي ٻڌو. هي زمينون سڪل رهنديون ته ملڪن جو ڇا ٿيندو؟ خدارا اسان غريبن جو ٻڌو. آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ پڇون آخر پڇون ڪنهن کان يا الله تون ته اسان غريبن جو آهين اسان جي تون ئي مدد ڪر توکان سواء ٻيو ڪو سهارو ڪونهي. آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ ڏوهه ڪهڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ. پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو.